چہ ریڈیو زرگوات ءَ من آں اسحاق خاموش گوں مراگش آتار ءَ۔ شرپمنداں، مئے مرچیگیں سرحال انت منیر بادینی ءِ گدارانی جتائیں سرحال ءُ آہانی میل ءُ تب۔ گدار بزاں ناول ماں بلوچی لبزانک ءَ یک مزنیں ارزشتے داریت ءُ ردانک ءِ ردا ایشی ءِ زلورت ہم گیش مارگ بیت۔ ماں جہان ءِ دگہ دگہ لبزانکانی تہا ہرکس ءَ گدار ءِ باروا وتی جتا جتا لیکہ درشانتگ انت۔ کلاریوز ءَ گدار ءَ ہمک روچی زند ءِ چمانی دیما ودی بوؤکیں ویلاناں گوں ہمگرنچیں دابے ءَ پیش کنگ ءِ نام داتگ۔ ہمے حساب ءَ ہنری جیمز ءَ گدار زند ءِ شخصی ءُ راستیں سان بزاں اثر گوشتگ۔ وہدے کہ فوسٹر ناول ءَ یک ہاسیں نثری کسہے لیکیت۔ راستی ایش انت کہ گدار زند ءِ سرجمیں عکس انت کہ ایشی ءِ تہا زند ءِ جتا جتائیں ویل ءُ غم ءُ گڑتیاناں دلکشیں لبزاں گوں پیش کنگ بیت۔ ما کہ بلوچی ناول ءِ باروا جیڑیں، گڑا ما اے مارگ ءَ لاچار بیں کہ چہ گوستگیں 30 ءُ 40 سالاں کہ ناول نویسگ بوتگ، چو کہ سید ہاشمی ءِ نازک ءُ ستار پردلی ءِ سوب ءُ فقیر محمد عنبر ءِ نل ءِ توار۔ گدار ءِ اصل دروشم ماں بلوچی ءَ ہما انت کہ ہما وہدی نویسگ بوتگ یا انوں کہ منیر احمد بادینی، غنی پرواز، اسلم دوستین، ڈاکٹر فضل خالق، اسلم تگرانی، ڈاکٹر حنیف شریف، نذیر ناصر ءُ ایدگر کہ ماں بلوچی ءَ گدار نویسگ ءَ انت۔ ءُ ما اے ہم جیڑیں کہ منیر بادینی کہ درستاں چہ گیش گداری نویستگ، آیا آئی ءِ گدار بلوچی گدار ءِ اصل دروشم ءُ چیدگ گوشگ بنت یا گداری لوٹاں پیلو کن انت؟ آ گپ وتی جاگہ ءَ کہ گدار بندر ءَ بلوچی لبزانک ءِ تہرے نہ انت۔ بلے پدا ہم بلوچی لبزانک ءِ تہا ناول ءِ یک مزنیں جاہ ءُ مقامے، چیا کہ اے تہر ماں لبزانک ءَ زند ءِ جہگیری ءَ کنت۔ گدار نویسی وتی جند ءِ واہشتانی تبا گوں نوکیں دنیایے جوڑ نہ کنت، آ مئے دنیا ءِ باروا جیڑیت ءُ تران کنت کہ آئی ءِ سرحال غم ءُ وشی بیت شر، ایمنی ءُ جنگ بیت شر، کشارکار ءُ دہکان بیت شر یا غلام بیت شر، بادشاہ بیت شر۔ گدار نویس ایوکا گوں ہیالاں سفر نہ کنت، آئی ءِ کسہانی بنشت ہمک روچی زند ءَ گوں ہمگرنچ بیت۔ 20می کرن ءَ کہ ایدگہ زباناں ہرچ گدارے کہ نویسگ بوتگ، اے گدارانی نویسگ ءَ گدار نویسانی گدار ءِ سراچگ ءِ باپشت ءَ چی میل، تب ءُ لیکہے بوتگ۔ وتی حد ءَ مہری داستان، جنگ ءُ شادمانیاں ماں گدار ءِ سرا چونیں اثرے کپتگ؟ دیمرئی پسندیں جنز ءَ گدار ءَ را چونیں تاوانے داتگ؟ چیدگ نویسی ءُ تجریدیت ءَ گدار چون ماں وتی امبازاں زرتگ؟ ماڈرنزم ءُ پوسٹ ماڈرنزم بزاں نوکی ءُ پدنوکی ءَ ماں گدار ءِ دلبند ءِ سرا وتی چونیں نقش کشتگ انت؟ اے کلیں میل ءُ لیکہاں چاران ءَ ما بلوچی گدار ءِ نیمگ ءَ نگاہے شانک دئیں۔ بلے مستریں گپ اش انت کہ مئے کرا گدار ءِ سرا اینچو باز کار نہ بوتگ کہ مردم وتی گپ ءَ شایگان ءُ مزن کت بہ کنت۔ ناول ءِ سرا انگت ءَ چشیں ہاسیں وڑے ءَ گپ ءُ باوستے ءُ ننکہ نگدے بوتگ۔ پمیشکا آ وڑا کہ اے تہر ءَ ردوم زورگی بوتگ، آ وڑا ردوم نہ زرتگی۔ سید ظہور شاہ ہاشمی ءِ گدار نازک 976 ءَ چاپ بیت۔ چو بزاں 43 سال سرجم بوتگ گدار ءَ۔ پدا فقیر محمد عنبر ءِ نل ءِ توار 1987 ءَ چاپ بیت۔ اے سجہیں زمانگ ءَ گدار نویسی ءِ رپتار انچو کنٹ انت کہ مردم اے کساس ءَ لبزانکی بحث ءُ باوستے کت نہ کنت۔ بلے اگاں اے رپتار ءِ تہا گیشی یے کئیت، گڑا 1990 ءَ رند۔ آ ہم اے منیر بادینی ءِ منت انت کہ گدار ءِ ڈگار سبزان انت۔ بلے اگاں ما بچاریں تہ گیشتر بلوچی گدار نویسانی کرا سرحال محدود انت۔ منیر بادینی ءِ سرحالاں ابید گیشتر سرحال ہمک روچی زند ءِ یک کسانیں لکوڑ بزاں دائرہ ءِ تہا چکر انت۔ منیر بادینی یک شایگانیں دیدانکے ءِ واہند انت۔ آئی ءَ نہ ایوکا زمانگ ءِ جہلی ءُ برزی دیستگ انت، بلکیں آہانی ہرچ سوب ءُ علتے کہ زمانگ ءَ پیش کتگ، چرہاں گیشتر آژناگ ءُ زانتکار انت ءُ پدا آئی ءِ راجدپتری زانت ءُ سسا ہم مزن انت۔ چاگردی، معاشی و زند ءِ کچلیں راستی ترے آ جنیں آدم ءِ ذات ءِ باروا بہ بیت یا دگہ سرحالے ءَ، منیر بادینی آہانی باروا یک فلسفیانہ پگرے داریت۔ بادینی صاحب اگاں اے گیدی ءِ کجام ہم کنجے ءِ گپا جنت تہ ایشی ءِ بنکی سوب اش انت کہ اے گیدی ءِ کجام ہم کنجے ءِ سیادی کجام نہ کجام وڑیا گوں بنی آدم ءَ است انت۔ آ بنی آدم دوستی ءِ ردا چاگرد ءَ گوں نگدی نگاہے ءَ چاریت۔ 20می کرن ءَ چہ پد چاگرد ءِ تہا مزنیں جہلی برزی اتکگ۔ ہمک حد وتی باتن ءَ بازیں جیڑہ و جاورے داریت۔ گوں ہمے جاوراں زند ءِ رنگ و داب ہم بدل بوان بنت۔ منیر بادینی ءَ گوں وتی زانت و پگر ءَ ہمے زند ءِ راستیاناں شوہاز کتگ۔ منیر بادینی یک ابرم دوستیں گدار نویسے۔ آئی ءَ وتی گدارانی تہا بنی آدم ءِ زند گوں ابرم ءَ ہمگرنچ کتگ کہ چدو پیشترا گدار نویساں کوشست و کتگ، بلے جوانیں رنگے ءَ سوبمند نہ بوتگ انت۔ آئی ءِ گدارانی ازمی بالاد ءِ یک مزنی آئی ءِ جتائیں درشانداب انت۔ اے درشانداب دگہ لبزانکانی گدارانی تہا نوک و نہ انت، بلے چوش کہ بلوچی ءِ گدار نہ بوگ ءِ برابر بوتگ، پمیشکا نوک انت۔ انچو زانگ بیت کہ بادینی ءَ جتا جتائیں ہند و دمگاں وتی پوسٹنگ ءِ وہداں زند ءِ تہلیں راستی گوں نازرکی ءَ چارتگ انت و آہانی سرا چار و بیچار کتگ۔ اگاں ما اے گیدی ءَ منیر بادینی ءِ گدارانی رنگ ءَ گوں بچاریں، تہ ما اے گوشگ ءَ لاچار بیں کہ زند یک وابے کہ آئی ءِ آسر ءَ یک زارے پتاتگ۔ و منیر ءَ زند ءِ ہمے زار و شیرکنی وتی گدارانی تہ ءَ بیان کتگ۔ بلے ما پدا کائیں پیسریگیں گدارانی نیمگ ءَ۔ آہانی سرحال و میل و تبانی نیمگ ءَ، چو کہ نازک انت۔ یک برے ما آئی ءِ تکنیک ءَ بچاریں تہ نازک ءِ تکنیک سرجم ءَ بیانیہ انت۔ و اے گدار ءِ 19یں درانی ندارگ تیاب دپی زند ءِ یک ہمک روچی ندارگی عکسے و کارست ہم اینچو گیش نہ انت کہ مردم ایشی ءِ شاہگانی ءَ جیڑت بہ کنت۔ و گزابیک ءَ چہ ابید چوشیں کارستے نیست کہ آ ناول ءِ سرجمیں لوٹ ءَ پیلو کت بہ کنت۔ حالانکہ تکنیک بیانیہ ءِ جہت ءَ وتی جاگہ ءَ جوان انت۔ آزمانک بہ بیت کہ گدار، باز مردم بیانیہ تکنیک ءَ ارزان لیکیت، بلے چوش نہ انت۔ گوپی چند نارنگ ءِ نزا بیانیہ ءِ ہاترا وہد ءِ قید و پابندی المی انت۔ آئی ءِ ردا وہدے کہ ہما ارزشت انت، اے ایوکا لچہ کاری ءِ ہاترا نہ انت، بیانیہ تریں ردانکے بہ بیت یا شاعری ءِ۔ ایشی ءِ تہا وہد ءِ وتی جتائیں ارزشتے۔ ہمودا کہ گوست ءِ زمانگ کہ یک یاتکارے جوڑ بہ بیت، ہودا بیانیہ ءِ گنجائشت و لوٹ و طلب گیشتر بیت۔ ہمودا کہ باندات و استیں وہد ءِ گپ بیت، اودا بیانیہ تکنیک ءِ اینچو ضلورت نہ بیت۔ یکے و ایش کہ نازک گوست ءِ تیابدپی جنی آدمی ءِ زند ءِ کسہ انت کہ آئی ءَ مرد نام نہ بیت۔ آ مدام زند ءِ تہلیں راستیاں نوشان کنت و زند ءِ روچاں تیلانک دنت و دومی اے ہاترا مزنیں ارزشتے داریت کہ بلوچی ءِ بنداتی گدار انت۔ و پدا جنی آدم ءَ را انچیں بنجاہی کردارے دئیگ بوتگ کہ بلوچ چاگرد ءِ کیلوانی پدرائی ءَ کنت۔ فقیر محمد عنبر ءِ ناول نل ءِ توار کہ چو کسہ ءِ دروشم ءَ انت، اے ناول ءِ تہا ہم جنی آدم ءِ کرد و آئی ءِ جیڑہ دیما آرگ بوتگ انت، بلے گدار ءِ تکنیک و ترکیبی لوٹاں آ وڑا پیلو کت نہ کنت، چوش کہ گدارے بیت۔ ستار پردلی ءِ سوب کہ اصلا اے یک انچیں گدارے کہ ایشی ءِ ہمگرنچی گوں یک لیکہی و سیاسی تکے ءَ انت و ماں دنیا ءِ تہا کہ لبزانک ءِ تہا ہما دیمرئی جنز کہ ودی بوتگ انت، اے ہمائی ءِ رد انت۔ البت ایشی ءِ سرا گپ بوت کنت۔ 1917 ءَ کہ ماں روس ءَ آشوب ءِ ویل دیما اتک و اے راجدپتر ءِ یک مزنیں ویلے گوشگ بیت، اے ویل ءَ وتی سان تاں دنیا ءِ کنڈ کنڈ ءَ پراہ شانت انت۔ ہمے جاورانی تہا سیاسی گر و کش ہم گیش بوت انت۔ شاعر و نبشتہ کاراں ٹالسٹائی ءِ برہلاپ ءَ لینن و مارکس ءِ اشتراکی میل وتیگ کت۔ دومی نیمگ ءَ 1923 ءَ ماں جرمنی ءَ ہٹلر ءِ سروکی ءَ ظلم و جبر ءِ آس ءَ سر کشت کہ ایشی ءَ سرجمیں یورپ گوں وتا پتات۔ ہٹلر ءَ جرمنی ءِ دودمان و ربیدگ ءِ سرا ارش کت، نامداریں شاعر و نبشتہ کاراں دزگیر کت کہ اشانی تہا آئنسٹائن و ارنسٹ ووکر ءِ وڑیں نامداریں مردم ہوں ہوار اتنت۔ ہٹلر ءِ ہمے گامگیج ءِ ہلاپ ءَ جولائی 1935 ءَ ماں پیرس ءَ رومان رولاں تامس مان و آندر مالرو ءِ وڑیں قدآوریں مردماں دود و ربیدگ ءِ پہریزگ ءَ یک کانفرنسے، بزاں The World Congress of the Writers of the Defence of Culture ءِ نام ءَ لوٹائینت کہ ایشی ءِ تہا دنیا ءِ مزن مزنیں نبشتہ کاراں بہر زرت و چریشی ءَ پد پدا ماں دنیا ءَ ماں لبزانک ءِ تہا یک دیمرئی پسندیں جنزے ءَ ردوم زرت۔ و ہمے زمانگ ءَ ہرچی کہ نبشتہ کنگ بوت، اے ہمے جہانی بدل بوؤکیں جاورانی اثر و سان اتنت۔ و سوب ہم یک انچیں ناولے و ہمے زمانگ ءِ ندارگے و بنی آدمی زند ءِ بزگی، لاچاری و لنگڑی ءِ کسہ انت۔ یک انچیں ورنایے ءِ کسہ انت کہ زمیندار ءِ زمینانی سرا کار کنت و وتی کہول ءِ لاپ ءَ والینیت۔ غلہ و دان ءِ بار و بانگ ءَ کہ آئرا انساپ نہ رسیت، تہ چون زند ءِ سکیانی آماچ بیت۔ گوار ءِ کوش ءِ ڈوبہ ءَ زندان ءَ روت و پدا چون یک آشوبی پگرے ءِ واہند بیت۔ ریکانی تل ءِ ہلک منیر احمد بادینی ءِ اولی ناول انت کہ 1993 ءَ چاپ و شنگ بوتگ کہ گندگ ءَ اے یک گدارکے، بلے سرجمیں گدار ءِ لوٹاں گیشتر پیلو کنت کہ ایشی ءِ باروا ما دیمترا گپ جنیں۔ 2000 ءَ غنی پرواز ءِ گدار مہر ءِ ہوشام چاپ بیت۔ اے ناول ءِ تہا ہم گیشتر جنی آدم فوکس کنگ بوتگ، چو کہ پرواز صاحب ءِ جند گیشتر گوں جنی آدم ءِ بنکی حقانی ردا جوانیں لیکہ یے داریت و آئی ءِ گیشتر آزمانکانی تہا اے لیکہ جوانیں وڑے ءَ گندگ بیت۔ غنی پرواز ءِ گدار ءِ جوانی اش انت کہ ایشی ءِ تہا مارا تکنیک و ترکیبانی رد و بند جوانتر گندگ کیت۔ حاجی خدابخش بزدار ءِ ناول چیدگ ءَ ابید کہ 2001 ءَ چاپ و شنگ بوتگ کہ انگت کسہی رنگ ءَ انت۔ چد و دیم ڈاکٹر فضل خالق ءِ ناول ہر ساہت چکاس کہ 2005 ءَ چاپ و شنگ بوتگ۔ اگاں مردم ہمے چندے گدارانی راجدپتری پژدر ءِ نیمگ ءَ نگاہے شانک بداں کہ وتی عہد ءِ جاگیری ءَ کن انت، گڑا مردم زانت کہ اے گدار پہ چیا نبشتہ کنگ بوتگ انت۔ کلیں دنیا ءِ لبزانک ءِ تہا گدار و درشانی ءِ ایدگہ تہر یک ہاسیں چاگردے ءِ مارشتانی زورمندتریں وسیلگے۔ بلے اگاں ما بلوچی لبزانک ءِ تہا اے تہر بزاں گدار ءِ باروا کہ گپ بجنیں، تہ مارا جہلی برزی باز گندگا کیت۔ نادلگوشی گندگا کیت، بے سمائی گندگا کیت۔ بلے منیر بادینی ءَ ریکانی تل ءِ ہلک ءِ نبشتہ کنگ ءَ گوں یک نوکیں امیتے رودینت۔ سرظاہر ءَ اے گدارک یک ہند و میتگے ءِ چاگرد انت، بلے اگاں مردم کمے بجیڑیت تہ اے گدار ءِ تہا منیر بادینی ءَ یک میتگے ءِ زندحال ءِ باروا نہ جیڑتگ۔ اے گدار ءِ تہا یک راجے ءِ ہمک روچی زند، آئی ءِ راجدپتر، نفسیات و کلیں زند ءِ چست و ایر ہوار انت۔ ایشی ءِ تہا منیر بادینی ءَ بیانیہ تکنیک پہ جوانی ءَ کارمرز کتگ۔ منیر بادینی ہلک ءِ ندارگ ءَ پہ وانوکاں انچو بیان کنت و پیش داریت، گوشئے کہ اے فرضی کارست و کسہ نہ انت۔ گوشئے اصل ویل و کسہ یے کہ منیر بادینی ءِ دیما پیش اتکگ۔ انچو شمس الرحمن فاروقی گوشیت کہ بیانیہ ءِ تہا اے اژدری نہ انت کہ ہرچ ویل و کسہ یے کہ بیان کنگ بیت، آ پرزی بہ بیت۔ اگاں اے شرط ایر کنگ بہ بیت، تہ بازیں گدار و آزمانکے چہ بیانیہ ءِ سیمسراں ڈن در کیت۔ مردم اے گوشت کنت کہ زند ءِ چشیں ہمگرنچیں تکے نیست کہ آئی ءِ تہا بیانیہ دزمانگیجی مہ بیت۔ لیوتار زانش بزاں علم ءِ دو باراں بیان کنت۔ یکے ءَ سائنسی زانش گوشیت و دومی ءَ بیانیہ۔ لیوتار ءِ نزا سائنس و بیانیہ دو دائمی دینکار ءِ ارزشت ءَ دارنت کہ اشانی میان ءَ مدام دگری ءِ سیادی بیت۔ لیوتار اے ہم گوشیت کہ سائنس و ٹیکنالوجی ءِ ارشکاری ءَ ابید ہم بیانیہ ءِ بوگ المی انت۔ ہما جاگہ کہ سائنس زانش ءِ تہا ثبوت ءِ ضرورت بی، اودا بیانیہ ءِ ہاترا اے شرط المی نہ انت۔ فریدرک جیمز ءِ گوشگ ات کہ بیانیہ اینچو لبزانکی فارمے نہ انت، اینچو یک زانشی یا جوڑم بزاں ساختے۔ زند ءِ راستی ہمے کالب ءِ تہا ایر ریچیت و تاں مارا سر بیت، بزاں ما دنیا ءَ چہ بیانیہ ءِ وسیلگ ءَ دربرت کنیں۔ و اے ردا منیر بادینی 100 درسد سوبمند گندگ ءَ کئیت۔ انچو کہ من پیسرا گوشتگ ات کہ آئی ءَ زند ءِ راستی، زند ءِ ہمک روچی سر ءُ پر جوانیں رنگے ءَ پیش داشت کتگ انت۔ اے گدار ءِ تہا یک چاگردے ءِ ہواری ءَ زند ءُ آئی ءِ مارشتانی درشانی بوتگ۔ دومی گپ کئیت بادینی ءِ لبزانکی لیکہ ءِ باروا۔ اے باروا پروفیسر اے آر داد گوشیت کہ منیر احمد بادینی لبزانک ءَ وسیلہ یے سرپد نہ بیت ءُ ننکہ آ چریشی ءَ چیزے دئیگ ءُ زیرگ لوٹیت۔ آ بس زند ءَ وتی حساب ءَ چاریت ءُ درانگازیت، پمیشکا آئی ءِ کرا لبزانک ءِ ردا بازیں لیکہ دیما کاینت۔ آ یک مکتبی ءِ مردم نہ انت، بلکیں لبزانک ءَ اندری چارگ ءُ درانگازگ سرپد بیت۔ دیمترا داد گوشیت کہ منیر لبزانک ءَ چو سرپد نہ بیت کہ چیزے است یا ما گندان ئے ہمائی ءَ بہ نبیساں ءُ نہ کہ ایوکا راج ءِ غمانی درانگازی ءَ لبزانک سرپد بیت، بلکیں آ گوشیت کہ چیزے کہ من وت نہ ماراں، وتی بہر ءُ ونڈ ءَ گون نہ کناں، ازم ءَ ہوار نہ کناں، گڑا ساچشت ہشک ءُ زیان بیت۔ ءُ اے کل چیز ءُ مارشت مارا منیر بادینی ءِ بلے کہ ماہ بہ کپیت، نفس کش ءِ ساہت، منا چوش مگر ءُ براس بکن کہ تو ببو، من ہاک تو ہم ہاک ءُ چد ءُ پیشتریں ناولانی تہا ہم گندگ کیت۔ منیر بادینی زند ءِ کسان کسانیں سرحالانی سرا شاہگانیں وڑے ءَ جیڑگ زانت ءُ پدا گدار ءِ کینوس چہ ایدگہ لبزانکی تہراں مستر انت ہم۔ پمیشکا ماں یورپ ءَ ہرچ وڑیں اخلاقی، نیکراہی ءُ پولیٹیکل جاورانی جیڑگ ءُ گیشواری ءِ وسیلگ گدار گچین کنگ بوتگ ءُ اگاں اے تہر کارآمد مہ بوتیں تہ یورپ ءَ اے ردی ہچبر نہ کتگ ات۔ منیر بادینی ءِ گدارانی بنشت مقصدیت ءِ سرا ایر انت ءُ آہانی لیکہ چہ فرد ءَ بنا بیت ءُ چاگرد ءِ نیمگ ءَ سفر کنان بیت۔ بادینی ءِ گداراں ماں بلوچی لبزانک ءِ تہا بازیں نوکیں سرحالے پجاروکی کنائینتگ۔ ما اگاں ہورت نگاہی ءَ بچاریں تہ بادینی ءِ گدارانی دیما آہگ ءَ گوں فگری جہت ءَ بلوچی گدار ءِ تہر ءَ وتی پختگی ءِ سفر گوشئے نوکی بنا کتگ۔ منیر بادینی ءِ گدار گیشتر فکشن ءِ جہانی معیار ءَ گوں نزیکی کن انت۔ آئی ءِ گدارانی ازمی معیار سک باز برز انت۔ منیر ءِ ہمک گدار بنی آدمی ہستیں زند ءِ پژدر ءِ عکسے گندگ ءَ کیت۔ آئی ءَ وتی گدارانی تہا افلاطونی عشق ءِ زاویہ ہم پیش کتگ ءُ زمانی، چاگردی ءُ دودمانی زند ءَ را ماں گدار ءِ کالب ءِ تہا ایر گیجگ ءِ جہد کتگ۔ بادینی ءَ گدار ءِ تکنیک ءِ سرا جوانیں وڑے ءَ دسترس است۔ آئی ءِ درشانداب چہ ایدگہ نبشتہ کاراں چٹ جتا انت۔ آئی ءِ گدارانی تہا گیشتر چاگردی نابروبری، بنی آدمی پگر ءِ جہلی برزی، چاگردی کیلوانی ٹکر، ورناہانی یاگی ئیں پگر، آہانی زانت ءُ سسا ءُ جوزہی گر ءُ چیل ءُ لیکہی کش ءُ چیلانی درانگازی پدریں وڑے ءَ گندگ بیت۔ زند ءِ ہمک روچیں ویل کہ پیش کاینت، سال ءُ ماہ گوزگ ءَ پد ہم آہانی نکش مردم ءِ سسا ءِ آدینک ءِ سرا وہد ءِ ہمراہی ءَ کور دیم بنت۔ بلے منیر بادینی ءِ گدارانی وانگ ءَ پد مردم اے اٹکل جت کنت کہ بادینی ہچ کسانیں چیز ءَ یا ویل ءَ کسان نہ لیکیت ءُ درگوز نہ کنت۔ آئی ءِ سرا الم ءَ چار ءُ بچار ءُ مشاہدہ کنت۔ ءُ پدا من گوشاں کہ منیر بادینی ءِ ناول بلے کہ ماہ بکپیت، ایشی ءِ جوان تریں درورے۔ بازیں جاگہ کہ منیر کارستاں گوں زبردستی کنت، آہاں گن پوائنٹ ءِ سرا کار گیپت، بلے آئی ءِ تجربگ بے سوب ءُ بے مطلب نہ انت، چیا کہ اے مئے چاگردی میل ءُ تب انت۔ اصلا آ وتی چاگرد ءِ دردناکیں جاوراں ہمک رنگ ءَ پیش دارگ لوٹیت کہ اصلا ہما وڑا انت۔ آ چاگردی راستیاں ابید چہ مبالغہ ءُ سربری رنگ ءُ روگناں اصل شکل ءُ دروشم ءَ وانوک ءِ دیما آرگ لوٹیت۔ بازیں جاگہ آئی ءِ بیان ءِ درشانداب جہل ءُ برز گندگ ءَ کیت، بلے اگاں مردم گوں جوانی ءَ بچار بکنت، چوش نہ انت۔ آئی ءِ ہمے بیان ءِ جہلی برزی یک جتائیں حسنے ودی کنت۔ آئی ءِ بازیں گدارانی تہا مارا گندگ ءَ کئیت کہ آ چاگردی جیڑہ ءُ راجدپتری بورگاں فلسفہ ءِ بندیک ءَ مان کشگ لوٹیت۔ پمیشکا آئی ءِ ناولانی بازیں کارست نفسیاتی گر ءُ چیلاں آشکار کن انت۔ شرپمنداں، اش ات مئے مرچیگیں سرحال چہ زرگوات ریڈیو ءَ گوں مراگش آتار ءَ۔ اسحاق خاموش ءَ موکل بدیت۔ آؤکیں مراگشیا ما گوں دگہ نوکیں سرحالیا گوں شما ہم دیوان و ہم تران بیں۔ رب ء میار و باہوٹ ات۔